سڄݨو، اے ہے پچادھی کھوہی یا کھوہ، پکا کھوہ ہے، کھاݙا۔ کھوہ ہی کوں سݙیندے نے۔ اے کھوہ ہے۔ ایندا احاطہ لمبا ذرا ایندا زیادہ۔ احاطہ اتنی بݨائے نے جو ایویں میں اتوں ݙٹھمی، سریر ٻدھی ہمی جو ٻیلی ݙیکھاں، ٻیلی کیا ہے؟ ولا ݙٹھمی جے وچ ڳیوسے تاں بعد بھرا لبھݨا نہیں۔ میݙا دل آہدے جو 25، 30 ہتھ تلے پاݨی کھڑے، 70، 80 فٹ میݙا اندازہ کر سڳدا اتھائیں ہے۔ پائپ لئی پئن، بجلی دے ذریعے کوں چلائی پئن۔ رقبے اتنی ملخ ہن، اتنی سوہݨے ہن تے اتنی زرخیز ہن، جیندے وچ کھجیاں ڄا ڳئن۔ آہا، کیا بات ہے بھئی۔ سہانجݨ ہی اپݨا ہی میں سمجھو چٹا پاؤڈر لئی کھڑے۔ بہترین ماحول ہے سڄݨو۔ اساں شبیر سفری تالپور صاحب، زیادہ تر اے علاقہ محنت کش لوکیں دا ہے، جفا کش لوکیں دا ہے، ایماندار۔ اتھاں بھرا نے ساکوں ݙسیا جو ایں جا تے گاݙی کھڑی ہے، موٹر سائیکل کھڑے، کوئی شے ٻاہروں اگر رکھے وے تے کہیں دی کوئی رزق دا گندا نہیں سوچیندا۔ چنڳا سوہݨا علاقے دا ہک پہچان ہے۔ زیادہ تر ساݙا سڄݨ دبئی رہ ویندے، مزدوری دے وچ، غریب علاقہ ہے۔ تے اوں ساکوں ایویں عزت بخشی جو ٹائم ݙتے سی اپݨے علاقے دی، ساکوں سیر وی کرنا کھڑے۔ اگر محسوس کرا سڳاں تے ایں ٹائم اساں تھوڑا تھوڑا کݨیاں دے وچ کھڑے ہیں، ہلکی ہلکی بارش آندی کھڑی ہے۔ میں شکر گزار ہاں اختر حسین ابرا صاحب دا، سارے بھرا ہن نال تے اسامہ لغاری صاحب ہن، سارے کولوں تشریف گھن آئن، میں انہاں دا بہت تھورائت ہاں۔ کمال محبت ہے، شکریہ۔ اے جیڑھا شرف بخشے نے، ٻہوں انہاں دی مہربانی ہے، سارے کول لنگھ آئن، سارے غریب خانے دے اتے، ساݙا دیہات دا علاقہ ہے، پورا مالا علاقہ الحمدللہ۔ باقی ساݙا فصلاں، ساݙا جائیداد، ایہا کجھ ہے۔ اللہ تعالیٰ دی ݙتی ہوئی الحمدللہ۔ ساݙے سال دے داݨے تھی پوندے۔ کھیر کولوں زیادہ چٹا لہجہ سڄݨیں دا، ماکھی کولوں مٹھا شیریں دوستیں دی محبت۔ اور اتھوں دی بھوئیں اتنی ہے کہ اگر ہلکا جیہا مینہ بارش آ ونڄے، او زمین بے ایمانی نہیں کریندی۔ اتے جیڑھی فصل چھٹو، پاݨی دی جتنی وسعت اوقات ہوندی ہے، اون دے مطابق اتنی فصل لیندی ہے۔ ڈولہا بہترین، ٻیر دا سوہݨا وݨ، کنڈا اتھاں تھیندے، ڄال تھیندی ہے، سہانجݨا تھیندے، کھجی رہو، اتھاں جتنی سبزیاں لاؤ، او تھیندین، فروٹ لاؤ، او تھیندے ہوندن، سبزیات تھیندے ہوندن، باغات لاؤ، رقبہ ایسا سوہݨا ملخ ہے جو سبحان اللہ۔ اساں ایں ٹائم برگڑے دے علاقے ودے ہیں، شبیر سفری دی جا تے، چس ودے چیندے ہیں، انجوائے ودے کریندے ہیں۔ امید کرنوں کہ ساݙی ہر آوݨ والی ویڈیو جیڑھی ہے، تہاکوں چنڳی لڳدی رہسی۔ اگر ویڈیو چنڳی لڳدی رہ ونڄے، تے ولا نویں ویڈیو ݙیکھݨ دے سانگے ساݙے چینل کوں سبسکرائب کر گھدا کرو۔ میݙے بھرا نے وی اپݨا چینل ہک چلا گھدے، لیکن اوندے کاپی کر کے ݙوجھے درجے دا چلاوݨ چاہندے، جو اتھاؤں دا جیڑھا ہوندے جی میل ہووݨا چاہیدے۔ انشاءاللہ جوں ہی چلیسی اساں مکمل، اختر ابرا دی مکمل ٹیم، چینل چلاوݨ والی، باقی میݙے کول واٹس ایپ گروپ چلدے پن جن دے وچ میں کم کریندا پیاں۔ ایں بھرا کوں مکمل سپورٹ کرسوں، او وی ایویں شبیر سفری دے ناں دی تقریباً چلسی، اڳوں پچھوں آفیشل دے حساب نال جیڑھا چلسی، سپورٹ کرسوں سارے، کیوں جو اساں شعراء کرام ہی آ کے اپݨے وسبے دی، اے میں، کیوں جو مزاج ایسا ہا، ذہن ایسا ہا کہ اساں ٹر پھر کے ہی اساں علاقے دی کجھ نہ کجھ ڳالھ بݨا کر کے ݙکھا ݙیوں۔ ساݙے آوݨ والی ہر ویڈیوز کوں تساں ݙٹھا کرو، محبت نال، نیاز مند نال پورا ݙٹھا کرو، ٹیلیاں کھڑکا تے ولا کمنٹ کر گھدا کرو، سوہݨا محبت والا کمنٹ کیتا کرو، تاکہ ساݙی کوئی ویڈیو بݨاوݨ دی دل جھلیج ونڄے۔ میں اتھائیں تہاکوں ہک بند سݨیندا ونڄاں۔ میݙی سائت اچ روگھے روہ جیݙے، سفری صاحب، میݙی سائت اچ روگھے روہ جیݙے، روہ نال روزانہ شر ہوندے۔ واہ واہ۔ پندھ کوہ دے کر بھگتاوݨے ہن، کوہ نال روزانہ شر ہوندے۔ واہ۔ ݙوہ میݙا نہیں کہیں ٻئے دا ہے، ݙوہ نال روزانہ شر ہوندے۔ او عبرت پوہ وچ نکھڑیا ہا، پوہ نال روزانہ شر ہوندے۔ واہ واہ۔ سڄݨو، نیکسٹ ویڈیو تے ملدے ہیں۔